اڙي يار! جڏهن کان درزي ٿيو آهيان، آئون ته سورن ۾ اچي ويو آهيان. رڳو ماڻهن جا ڪپڙا پيو سبان. وري هر ٻئي ڏينهن جيڪو ماڻهو اچي ٿو، اهو مون کي جوتا آڻيو هليو ٿو وڃي. خبر ناهي ڇا ٿو ٿئي. ڪو چوي ٿو منهنجو جوڙو ننڍو ٿي ويو آهي، ڪو چئي ٿو هيئن ٿي ويو آهي ته ڪو وري چئي ٿو ته منهنجو جوڙو هيئن ٿي ويو آهي. ها؟ وڏي حالت آ يار اڄ ته مون کي به نشا ڪجهه سوائي چڙهي ويا آهن. اڄ جوڙا جيڪي سبندس محنت سان سبندس، محنت ڦل ڪندس. پر يار هن کي وڍڻو الائي ڪٿان هو هاڻ هن کي ڪٿان قينچي ڏيان ها الائي هتان کان قينچي ڏيڻي هئي هن کي الائي هتان ڪٽڻو هو هاڻ اها مون کي خبر ئي نٿي پئي. پر بس نه هن کي نه ٿو هي هي اڄ نه ٺهندو هي ڪونه ٺهندو اڄ بس ٻيو ٿو ٺاهيان پو ها گراهڪ اچي ويو انهي جو جوڙو ٿو ٺاهيان هاڻي. السلام عليڪم استاد رضوان ڪهڙا حال آهن. اڙي بابا وعليڪم السلام وعليڪم السلام ڇا مٺائي آندي اٿئي منهنجي نه نه هي ڪپڙا منهنجا هي ڪپڙا مونکي ارجنٽ کپن ڀاء پنهنجي. اڙي اڙي يار جيڪو ٿو اچي ان کي ارجنٽ ٿو کپي هاڻ آئون پاڻ ارجنٽ ٿي ويو آهيان. يار اهو آهي پر سڀاڻي آهي شادي صفا گهر جي شادي آ. ها. ها هن ۾ مونکي تون سبي ڏيندي تڏهن وڃي آئون پائيندوس اهو وڳو. ها سلائي آئون ڪيش وٺندس اوڌر ڪريو ماڻهو ڪپڙا پراڻا ڪريو ڇڏين اوڌر نٿي ملي. بابا سلائي تون جيڪا چوندي توکي ملندي پر مونکي هي ارجنٽ سبي ڏي. ها ها بس 12 سئو رپيا وٺندوسانء ڪلاڪ کان پويان ڪپڙا اچي کڻي وڃ. پڪي ڳالهه آ. پڪي پڪي. هو آهي ته منهنجي ماپ آهي تو وٽ. شهباز، تنهنجا بچپن کان وٺي ڪپڙا آئون ئي ته سبندو اچان. اڇا. ها، سڀ ماپ مون تي پيا آهن. پوء هاڻ ٽينشن فري ٿي آيم. تون ٽينشن ڇڏ، ٻيو ڇا ڪرڻو آهي هن ۾. بس سٺا ڪري سبين جيئن معنيٰ باقاعدي وڳو معنيٰ باقاعدي ٿئي. ها، وڳو وڳو ئي هوندو، ٻيو وڳي کي ڇا نه ٿيندو. سٺي سلائي ڪجي مطلب آ. سٺي ٿيندي، الله ڪندو صحيح هوندو، تون وڃ. مان ڪلاڪ ڏيڍ صحيح اچان. ها ها. ٺيڪ آ. ها ائين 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 ڪريون ائين صحيح آ. ها بابا وڃ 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 ها وڃ هاڻي تو جوڙي کي تيار ڪريان انهي جوڙي کي ٿو ٺاهيان اهڙو ٿو ٺاهيانس جو اصل ڪڏهن ڪونه ٺهيو هوندو اهڙو. السلام عليڪم استاد ڪهڙا حال آهن. بابا الحمدلله دعا دعا لڳي پئي آ دعا. مارو تو ڪم ڪيو يا ڪون ڪيو اهو ٻڌايو. ها بابا جوڙو تيار آ نه تيار آ اهي خميس مون تيار ڪري ڇڏي آ. باقي سلوار ۾ چار بٽڻ لڳندا اها پوء کڻي وڃجان. سلوار ۾ ڪهڙا بٽڻ لڳندا؟ بٽڻ سلوار ۾ ڪونه لڳندا. قميص ۾ لڳندا آهن يار ڪهڙو درزي آهين تون. قميص ۾ هڻڻ ته مون کي وسري ويا آهن. مان توکي چوان پيو ارجنٽ پيا کپن وري تنهنجا مسئلي ته ڪم تيار آ تيار ٿي وئي جتي قميص تيار ٿي وئي ته شلوار به ٻيٿر مٽيء مان ڀريل آ. شلوار به تيار ٿي ويندي. ڏس ڪيڏو خوبصورت ٺاهيو مانس. هي ڪنهن جا آهن؟ اهي تنهنجا نه ٻيا ڪنهن جا آهن وري؟ هي منهنجا ڪپڙا آهن. پوء ڪنهن جا؟ هي آئون پائيندس. تون پائين يا ڪنهن گڏهه کي پارائين؟ مون تو آهن ته تنهنجا آهن نه. يار هي تون هاڻي وڳو ته سبيو آهي هي ڏس ۽ مون کي ڏس تون گهٽ ۾ گهٽ ٿورو پنهنجو انساني ڪامن سينس هوندو آهي. ها ته توهان چيو نه ته بچپن واري ماپ تي ٺاهيو ته مون ته ماپ اهو رکي ڇڏيو نه. يار بچپن آئون ڏسي ڪونه ته منهنجي ڪهڙي عمر آهي. بچپن واري ماپ تي تون سبيا آهن ڪپڙا. اڙي بس بٽڻ مون کي لڳائڻ وسري ويا. اڙي ڏهه ميٽر ڪپڙو ڪپڙو تو سڄي ڪپڙي جي ٻيڙي ٻوڙي ڇڏي منهنجو وڳو الڳ خراب ڪيو نه توکي چيم ارجنٽ گهر جي شادي آ. ها اڙي. اهي ڪهڙي قسم جو ماڻهو آهين تون. اڙي اهي ته مون هڪڙي گراهڪ کي سبي ڏيئي ڇڏيا. ڪهڙا گراهڪ کي ڏئي ڇڏيا؟ ها ها تو چيو بچپن وارو جوڙو هجي ته اهو جوڙو بچپن جو مون ٺاهيو ٻيو ڪپڙو جيڪو ڀتو اهو مون گراهڪ کي جوڙو ٺاهي ڏنو اها پئسا. مون کي هتي هڪڙي منٽ ۾ منهنجو وڳو کپي هتي. ها اڙي پوء تون هيئن ڪر هيء قميص توکي پوري ايندي هي هي اڇو جوڙو ڀلا هي. يار تون منهنجو ميٽر شارٽ نه ڪر اڳي ايڏي گرمي لڳي پئي آهي هي ٻارن جا ڪپڙا آهن يار سال ڏيڍ وارو ڪو ٻار آهي پنج مهينن جو ٻار آئون پائيندوس يار. هي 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 هنن مان توکي ڪا قميص کپي ٿي؟ آئون ڇا اڙي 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 نه.